Zaranyang asket palas gu Jukse Zeynep'i Mimotale Koret Paşa'ya Kone barbare To Zeynep ala mi muhsen Krağe kafan gone Nam sorgo bo Puika tone cho Tiro Khanjare Do pujerena Samar go bo Puika Dium kasa Afsoslu sa Nimi madiriye Veya Rüya varı Yalnız kez bir cağla dansı Khuda Joza Gusül mine Sus bedina Gusül pudire Siptepe Gambare Ya salsabilna ambarika Kruz bile çoro Nezi çore kakal boyuna Sarpo Akbare Ya Rabbi Hakkı Ahmed Fya Strungenye Natpatso Jurgodarong Sasi pulangye Şimre Khanjare Jurgodarong Sasi pulangye Şimre Khanjare
ولا لعنة الله على القوم الظالمين. عزیزانون یخسنگ تنگمی طرفنا تسلیت عرض بیت صاحب عزا حضرت حجت ابن الحسن مهدی فاطمه صلوات الله و سلامه علیه فی خدمت الله. غنیری صاحب عزا کو انشاءاللہ حتما دوتو مجالس کنیا نوک حضور سونسے غنیری دی موجس کو نيامبو حضرت حجت هاشم سدلو غنى يري مرسيون نيامبو زهراء أدحران شمسلو ولذا غنى يرز جخسي في خدمة الله تسلية عرز بيت لنا مقام معظم الأحبري باقي مراجع إزام ينتان مؤمنين مؤمنات تارين نسيوت كان يمر نسيوت كان سغي خدمت لا تسلية و تعزية عرز بيت خداز إن شاء الله جابر ابن عبد الله الأنصاري نيامبون أتنغما محشور سوشي درين سيومت جابر ابن عبد الله الأنصاري يوم زيارة له السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين ديجي مجلس بديكن اختتام شيئت حسيني بارك بوز أسكيان غتا غواتا چنزو قيامت لدي ملسوس خدايا كوز حسيني كتشمتا سفيم إن شاء الله بيزر الله yang جمع توفيق سون شزر دعا باحاس مریض مغموز بستر که یدکن بیمار یدکن مغموز دعا بزرچه جابر سكت الله يا عطية عوفي كل شاگرد بوينسو دوكشته كل غلام بوكشتنا كربلا لسكت جابر يلا جابر يلا سرما يد بنسو نجد يلا سرما موميو لجابر يا رجي قصد باياس جابر قصد بزلو مدينة نغنايا غچهلو میں زیارت بلنس نانگران چوک چیزر بنا جابر کربلا لچچ مسولو مگنس کستون سیت بنا جریت بنا چچ مسول جابر شت الفرات کا غسل چتنزلو یا عطر چتنزنا عطیه عوفیا کسل بیوس یعنی لغپو لکشلنا حسین تربت بکشران انشاءاللہ ماشاءاللہ سنین کنچر کربلا یہ شش گوشے زری کا لاکھوں کروڑوں جمسوں سے یدکھنن نے سواس پنگتاں تھوپشک زر دعا بید انشاءاللہ يا وقايا يا جابر بن عبد الله الأنصاري كرايات جابر العزيز يا جابر دون حسين تربت بنت زربتنا ينبولد صادق لو برافو بسو برافو فزلو حسين تربت بكا برافو جغسلو سمرتبة ززلو يا حسين يا حسين يا حسين ززقا ما جابرنا يوم إن شاء الله يا حسين جابر یک دفعه بهوش سولا جابر بهوش سو ساعتیه عوفی از که چوز فلوکتا یا هاس چوز فلوکتا سه هوش الزخ سنا حسین لخطاب بینوک جون از یرال سلام بانا یرنگا جواب چیه بتا حسین
غير سلام بنا يرنا جواب چیا متاس دکن خورد زر نوگا ما بزرهست غایی تو متوگ يرنا جواب چی بسیتانو يرا سر مبارک باید يري سر مبارك بنا بدن جدا باياس أنا يرى لا يا زينب كبراس كتات تهلم حسين لا شام يا نغلا على روايات كتيجت زينب كبران إمام زين العابدين في أقوياء مدينة شد وياك درك كربلاء شد دي روايات بمطابق كربلاء لشد له كربلاء لا لبنتنا يا كلك زينب كبرى لسكينس كسلم الله عم زينب كربلاء نزدیک مسانا بی خوشبو يا الله أما زينا يا فارسي أشعار بكانوا نزدو طولت بيت شميم جان فضاي كوي بابا مرا اندر مشام جان برامات أما زينب يمرسوسو كربلانا غابا بخشبو غابا بتجيب إن شاء الله أنا لا مجلسنا حسين تجيب قمانم کربلا شد عم نزدیک کی بوی مشکنا به عنبر آمد قسم بتنه شاید کربلا نزدیک سوزین سو مشکن عنبر ترجم بگوشم عمه از گهواره گویار در این صحرا صدای اصغر آمد یا عمه غانا بابی تجمعیم غانا علی اصغری قبر بینونا علی اصغر موصلت عمه زینب إن شاء الله أنا يران كربلاء شش قوشة زري كمل بيوت كانوا لمين دعابت يا آخري جملة التماس دعاء يا وقايات جابر عرس بايا حاس وسنتوا كان ينكن زربنا غلام بوز عرس باس دون دشمن من سجو زينب سوكم بكل زينب في أبوس كتنا كسل بيوت فنو غير زخو مستلمك وزل فنو غير السر مبارك بكل يوصل فنو ألا لعنة الله للقوم الظالمين